چیزے روچ بیت کہ پنجگور ءَ گرمی ءِ تہا گیشی اتکگ۔ مردم گوشنت کہ پنجگور ءِ تاریخ ءِ تہا مستریں گرمی انت۔ گرمی ءِ وجہ ءَ مخلوق سک پریشان انت، بلے دومی نیمگ ءَ لیٹانی یعنی کہ بجلی ءِ لوڈ شیڈنگ ءِ تہا ہم گیشی اتکگ و ایشی وجہ ءَ مخلوق سک اڑ و جنجالانی آماچ انت۔ مردمانا پہ ورگ ءَ سردیں آپ نیست و برپ ءِ نہاد ہم آسمان ءَ شتگ سر بوتگ۔ ساری ءَ پنجگور ءَ برپ ءِ یک سیرے 25 بوتگ، بلے چاک و گرمی ءِ تہا گیشی اتکگ۔ بجلی ءِ نہ بوگ ءِ وجہ ءَ برپ والے ہم ریٹ ودینتہ و یک سیرے پہ 100 روپیہ بہا بوگ ءَ انت۔ مخلوق سک اڑ و جنجالانی آماچ انت۔ اے بارے ءَ مخلوق ءَ گوں وش نیوز ءَ تران کنان ءَ گوشت۔ کہ بجلی ءِ یک غیر اعلانی لوڈ شیڈنگ ءِ محکمہ واپڈا ءَ شروع کرتا۔ اے شدیدیں گرمی ءِ تہا، لہذا اے گومیں حالتانی تہا کہ انتہائی موسم گرم ہے، ادا روزانہ تو بچارے کدی دکاندارے بے ہوش ہیں، کدی اسٹوڈنٹے بے ہوش ہیں، اے بازیں واقعات بوگا ہیں۔ آئی مستریں بنیادی وجہ ایش کہ موسم انتہائی گرم ہے۔ اور ایشی ما گوں ملک ءِ ذمہ داراں، محکمہ واپڈا ءَ، محکمہ بالا ءَ گوں اپیل کنن کہ فوری طور ءَ غیر اعلانی لوڈ شیڈنگ کہ پنجگور ءَ بوگ ءَ فوری طور ءَ ختم کنگ بی۔ اور دومی نیمگ ءَ ڈپٹی کمشنر پنجگور ءَ گوں ما اپیل کنن کہ یکے وشیں کہ اے شدیدیں گرمی ءِ تہا باید ہیں یک آرڈرے جاری بکن، اے یکیں ماہ ءِ تہا اسکول فوری طور ءَ بند بکنائینی۔ اور دومی نیمگ ءَ آئس فیکٹری کہ پنجگور ءَ موجود آں، آ ہم وتی منمانی ءَ کنگ ءَ آیاں۔ ہمے یک برف کہ کیلو ءَ پہ 10 روپی بوتا، ہمے مرچی 100 روپی مردم ءَ را دستیاب ہم نہ ہیں۔ ما اپیل کناں کہ فوری طور ءَ کیشن کہ برف کہ ڈنا رہ گئے، ایشی کنٹرول بہ بی اور بجلی ہما غیر اعلانی لوڈ شیڈنگ کہ اے شدیدیں گرمی ءِ تہا کہ مخلوق چو تکلیف ءِ تہا ہیں، آ بایدیں ختم کنگ بی تاکہ مخلوق ءَ فیسلٹائز کنگ بی۔ معلوم ہے کہ سے چار روچ ڈنا انو انچیں گرمی بوتا کہ ایوڑیں گرم تقریباً پنجگور ءَ ہمے تقریباً مردم گوشن کہ چکہ سال ایوڑیں نہ بوتا۔ انو لوڈ شیڈنگ، انو برف یک کیلو 80 کلدار لگتا، صحیح ہے نا؟ اے غریب مردم انو چہ کجا دن ایشاں زرت کن، صحیح ہے نا؟ باید گورنمنٹ ءَ لوٹی کہ ایشانی روک تھام بکن، ایدا کوئی ادا چی بی ایشانی واسطہ منمانی مہ بی، ایشانی واسطہ روک تھامی بہ بی، ایشانی واسطہ چی بہ بی، لوڈ شیڈنگ ءَ ختم بکن۔ اگر نہ بی اے برف ایشی مخلوق ءَ پجارینی تاکہ آنا مناسبیں ریٹ ءَ ہستے۔ ڈگری سینٹی گریڈ 45 و 46 تک آتا سر ہے۔ لیٹ نیستی، بجلی نیستی، لوڈ شیڈنگ ہنچو کہ 5 منٹ کے، 10 منٹ کے پدا روتی۔ اور ادا کہ استے موسم ہنچو گرم ہے، ادا سردیں آپ پہ کس ءَ ورگی نے۔ ہنچو کہ استے پنجگور ءَ ادا فیکٹری ہستاں، بلے فیکٹری نی طریقہ کار ہمیش انت کہ ای برفا گرگ ءَ ایدگہ ڈسٹرکٹ ءَ توکا سپلائی کنگ ءَ، پنجگور ءَ تہا کس ءَ را ہچ برف نہ رسگ ءَ، برف ہنچو نایاب ہے۔ باقی ما گوں بارہ حکام ءَ ہمے اپیل ءَ کناں کہ اے بلاہیں گرمی ءِ تہا بایدیں بجلی ءِ لوڈ شیڈنگ کم بہ بیت اور اسکولانی کہ اے گرمی ءِ تہا گونڈو چو تکلیفاں، یعنی یک ماہ آیانا چھٹی دئیگ بہ بیت۔ عکس کش ءِ ہوری ءَ عمر ماجد، وش نیوز، پنجگور۔